عليكم، مرحبا بكم في القناه لولويد حفصه. معكم حفصه البلاوي. اليوم فيديو جديد. الدرس ديال اليوم اللي هو الثالثه اعدادي ديال لي مات لو روبير دون لو بلان. هاد الدرس هذا فيه 3 ديال لي بارتي اللي هما مهمين، غادي نحاول نشرحهم اليوم ما امكن ونحاول نوصلهم ليكم. نبداو الدرس ديالنا. الوغ الدرس ديالنا البارتي الاولى هي نعرفوا معلومات على واحد النقطه، يعني لا بارتي الاولى هي لو كوردوني دان بوين. اول حاجه كيكون عندنا واحد المعلم بحال هكا، كيكون ضروري خصو يكون بيربونديكولير وخصو يكون عنده واحد لو سونتر او، واحد دو بوين اي و جي. بيان سور هنا كيكونوا لي فلاش، هنا كيكونوا لي نومبر بوزيتيف وهنا لي نيجاتيف، هنا لي بوزيتيف وهنا لي نيجاتيف. الوغ هنا عندنا اكس y وعندنا مثلا ان بوين ام. من بعد غادي نفصل شنو هي كل حاجه من هذا الشيء. بيان سور هذا الشيء كيمشي بون ريغل، وهنا كيمشي بيربونديكولير وحتى هنا بيربونديكولير. الوغ نبداو. اول حاجه هنا كيكون عندنا اكس ام وهنا ايغريك ام، لان عندنا هنا النقطه ام. اذا اول حاجه نعرفوا شنو هي او. او هي لوريجين دو روبير، هي الاصل ديال هاد لو روبير كامل. بحال قلنا هي لو زيرو، ملي كتكون عندنا اون دروات غرادوي هي لو زيرو ديال هاد لا دروات غرادوي وهي لو زيرو ديال هاد لا دروات. الوغ اوريجين دو روبير، هيا او اوريجين دو روبير. بالنسبه لا دروات او اي، يعني لا دروات يعني هذه كامله، هاد لاكس هذا كامل او اي اون دروات. شنو هي لا دروات او اي؟ هي اكس دي ابسيس، اكس دي ابسيس. بالنسبه لا دروات او اي هي اكس دي ابسيس. لا دروات او جي هي لاكس دي زوردوني، يعني واحد محور الاراتيب والاخر محور الافاصيل. اكس دي زوردوني، يعني محور ديال لي زوردوني. بالنسبه لهاد لو اكس هذا عندنا هادي لا دروات دي زيكس. الوغ لو اكس ام شنو هو؟ اكس ام هو l'abscisse du point M. Abscisse du point يعني هذا اللي كيكون هنا كيكون l'abscisse ديال لو بوين، واللي كيكون هنا كيكون لوردوني ديال لو بوين بيان سور ديجا في لاكس دي زوردوني. اذا اوردوني du point M اللي هو Y M. l'ordonnée du point M. alors هادو هما اي حاجه في هاد لو روبير هذا عطيناها لو نون ديالها. و لي كوردوني بيان سور هاد لا بارتي الاولى اللي هي لو كوردوني دان بوين. اذا غادي نعرفوا شنو هما لي كوردوني دو بوين ام. الوغ لي كوردوني ديال ام هي اكس ام y m. اذا لي كوردوني سون l'abscisse et l'ordonnée. هذه هي لا بروميير بارتي. بالنسبه لا دوزيام اللي هي لي كوردوني دان فيكتور، يعني l'abscisse و l'ordonnée ديال فيكتور. فيكتور طبعا هي متجهه، كيكون فيها جوج النقط باش كنعبروا عليها، كنعبروا عليها مثلا ب ا بي، كتكون واحد الفلاش من الفوق اللي كتبين لينا لو سونس ديال هاد المتجهه هادي. اذا باش نحسبوا الكوردوني ديال ا بي شنو كنديروا؟
on ouvre une parenthèse, هي XB يعني l'abscisse ديال B moins l'abscisse ديال A et YB l'ordonnée de B moins l'ordonnée de A. مثلا إلا عندنا le point A فيه 5 6 و le point B فيه 7 2. إذا غادي ناخدو XB 7 moins 5 et 2 moins 6. إذا هي 7 moins 5 c'est 2 et 2 moins 6 c'est moins 4. وهذا هما les coordonnées de AB. هذه c'est la première partie des coordonnées d'un vecteur. La deuxième partie il y a les coordonnées les deux vecteurs qui sont égaux. يعني جوج ديال les vecteurs sont égaux. Par exemple AB égale à CD. إذا شنو كيعني هاد الشيء؟ XB moins XA égale XD moins XC. Et YB moins YA égale à YD moins YC. Alors, il y a la règle. La deuxième règle اللي غادي نخدمو بها. هاد la règle هادي غادي ناخدو عليها un exemple. Alors, l'exemple اللي غادي ناخدو هو مثلا on a ABCD est un parallélogramme. ABCD هو متوازي الأضلاع. عندنا A moins 5 moins 6 B 2 3 et C 5 6. Ok? Alors calculez les coordonnées de D. يعني les abscisses, l'abscisse est l'ordonnée de le point D. ديال النقطة D. إذا شنو غنخدمو بهاد لابارتي هادي. إذا إلا كان عندنا ABCD غادي نرسمو لنا ان باراليلوغرام باش نعرفو شكون هما لي فيكتور لي ايغو A B C D. إذا عندنا AB إيكال DC. إذا هي باش غادي نخدمو AB إيكال DC sont deux vecteurs. N'oubliez pas هاد الفلاش هادي اللي من الفوق ديال أنهم دي فيكتور. ألوغ غادي نبداو سامبلومون غادي نخدمو. إذا شنو غنديرو XB moins XA égale à XC moins XD. Ok? Et YB نفس الحاجة les abscisses غنديروها les ordonnées. Moins YA égale à YC moins YD. غنبداو هنا و après غادي نكملو هنايا. Alors XB égale à quoi? On a 2 moins XA égale à moins 5. Et donc moins 5 égale 5 moins XD هو l'inconnu علاش حنايا كنقلبو XD. On a YB c'est 3 moins 6 égale 6 moins XD.
et moins YD, pardon. Alors, on a 2 plus 5. 2 plus 5 égale à 5 moins XD. Et 3 plus 6 égale à 6 moins YD. Donc maintenant, on a 2 plus 5 égale à 7. 7 égale à 5 moins XD. Bien sûr, on n'oublie pas la collade. Et 9 égale à 6 moins YD. Ok? Alors, شنو غنديرو؟ غنبدلو لهادو l'ordre. غتولي XD égale à 5 moins 7. Et YD égale 6 moins 9. 5 moins 7 égale à moins 2 égale moins 3. Et dans le point D, les coordonnées dialo, on a moins 3 et moins 2 et moins 3. Moins 2 ou l'abscisse et moins 3 l'ordonnée. Alors, c'est la deuxième règle. C'est l'exemple. Nous avons la troisième règle. La troisième règle, il y a la somme. La somme de deux vecteurs. Maintenant, on a calculé le vecteur AB. خرج لنا هو 7 et 3. Et le vecteur DC هو 8 et 9. Alors, بغينا نديرو la somme ديالهم AB plus DC. Bien sûr, on n'oublie pas les flèches. Alors, on ouvre une grande parenthèse. On va dire 7 plus 8 et 3 plus 9. On va dire X de AB plus X de DC. Et Y de AB plus Y de DC. Bien sûr, parce qu'on a une somme. Donc, égale à 7 plus 8 et 3 plus 9. Alors, 7 plus 8 égale 15. Et 3 plus 9 égale à 12. Donc, هذا هو les coordonnées ديال AB plus DC. AB plus DC. Bien sûr, les flèches, on ne les oublie pas. Alors, la quatrième partie, les coordonnées d'un vecteur, donc, كلهم sont des petits parties, la grande partie, il y a les coordonnées d'un vecteur. Donc, on a la dernière, il y a le milieu d'un vecteur. Par exemple, on a M, milieu de BC. Vecteur BC. Là, non. De BC. Alors, puisque M est le milieu de BC, il donne XM égale XB plus XC sur 2 égale, on a le point B, maintenant 5 et 3, B, et C, 2, 12 égale XB, c'est 5 plus 2 sur 2 égale 7 sur 2, c'est 3,5. Et YM égale YB plus YC sur 2. YB plus YC sur 2 égale 3 plus 12 sur 2 égale à 15 sur 2 égale à 7,5.
Alors m à 3,5 et 7,5. هذه c'est la quatrième partie. هذه هي la règle ديالها. Alors, et on passe pour la troisième grande partie, la partie 3. Il y a la grande première partie اللي فيها le repère. ودوزنا la deuxième grande partie اللي فيها هاد les 4 règles. D'abord c'est la dernière partie. La dernière partie, comment calculer la distance entre le point, par exemple A, et le point B, une distance. Alors, la distance AB, où on a A fait 5, 2, B, 12, 2. Ok? Alors, AB est égal à quoi? D'abord, on commence par la règle. Alors, x, b, moins x, a au carré, moins y, b, plus y, b, moins y, a au carré. Alors, هادو غنعوضوهم بهاد لي نومبر اللي عندنا هنا. Égale la distance AB. C'est une distance, يعني ما فيها لا هي vecteur لا ندير لها une flèche ولا un segment ولا une droite. Donc XB c'est 12 moins 5 au carré plus 2 moins 2 au carré. Alors 5 moins 2 au carré. J'ai changé de nombre. Je me couche à 0 alors égal 12 moins 5 égale à 7 au carré plus 5 moins 2 égale à 3 au carré égale 49 plus 9. Alors égale la racine de 58. Ok. Alors هذا هو الدرس ديال اليوم. كنتمنى يكون عجبكم ونكون شرحته مزيان. الا كنتو اول مره كتشوفوا هاد لاشين ما تنساوش تابوناو. وإلا عجبكم هاد الدرس وكنت شرحته لكم مزيان ديروا ليه لايك وخليوا لي كومونتير زوين اللي غادي تقولوا لي فيه يا اما الراي ديالكم على هاد لا فيديو ولا على هاد الدرس ولا غادي تقولوا لي دي زوتر كور اللي نتوما بغيتوهم. وخليت لكم الراحه بسلامه.